السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ مہروان چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ گشندہ اسماعیل مراد ءِ نوکیں پیت بند ءِ سرا۔ مہروان چاروکاں، اسماعیل مراد ءِ نوکیں پیت بند ءِ نام ایں رہگوزی نود ءُ پیت بند ءِ نمبر ہپتمی ایں۔ گلیں چاروکاں، ندر کتگی پہ واجہ اختر حامد ءِ نام ءَ ءُ ڈوئیٹ سنگریں ابیر یونس۔ مہروان چاروکاں، ٹوٹل 10 سوتاں، پہلا سوت نمیرانیں ابا قاضی ئیگ ایں ءُ دومی سوت عطا شاد ئیگ ایں ءُ سیمی سوت عارف ناز ئیگ ایں، چارمی سوت ایوب پلان ئیگ ایں ءُ پنچمی سوت فہد حسین دشتی ئیگ ایں۔ گلیں چاروکاں، دیمترا یک جوانیں شاعرے لسٹ ءَ مان ایں، مراد ساحر۔ مراد ساحر صاحب کتاب ایں ءُ آئی ءَ دنیا ہم سفر کتگ، بلوچی زبان توکا یک کوہیں کلاتے زانگ بی مراد ساحر۔ ءُ دیمتری شاعریں انور حمل ءُ دیمترا خالد درس۔ خالد درس ہم یک جوانیں شاعرے زانگ بی بلوچی تہا ءُ آئی شعراں گوشدارے تو دگہ دنیائی ءَ روئے۔ خالد درس ہم یک شریں نامے۔ ءُ نومی سوت سلیم ثابت ئیگ ایں، سلیم ثابت ہر کس زان، چک چک زان۔ دہمی سوت امجد رحیم ئیگ ایں۔ گلیں چاروکاں، اے دہیں سوتاں توکا جوانیں سلیکشن کتا اسماعیل مراد ءَ، چوکہ مبارک قاضی، عطا شاد، مراد ساحر، خالد درس، سلیم ثابت، امجد رحیم۔ الم گوش بداریں البم ءَ، گوشدار کرزی، تاکہ ایشی ءِ شاعرانی لسٹ ءَ تو بچارے گڑا الم گوشدار کرزی۔ اور زیمر کار چو اے وڑا ایں کہ کیبورڈ سرا کار کتگ شوکت سبزل ءَ، بینجو سرا بیزن بیزنجو ءَ، بانسری سرا خادم حسین ءَ، سارنگی سرا غلام محمد ءَ، ءُ مکسنگ کتگ حفیظ بلوچ ءَ، ریکارڈنگ بوتگ بلوچ اسٹوڈیو لیاری کراچی ءَ۔ گلیں چاروکاں، اے سوت شمارا، اے البم شمارا اسماعیل مراد ءِ جند ءِ آفیشنل یوٹیوب چینل ءَ دست کپی۔ الم بریں اسماعیل شوہاز ءِ یوٹیوب چینل ءَ سپورٹ بکنیں، پرچا کہ مارا مئے وتی جند ءِ زبان ءِ فنکاراں ما گڑا سپورٹ نہ کنیں، کئے سپورٹ کنتیں؟ الم بریں سپورٹ بکنیں۔ ءُ چون لگے شمارا اے مئے ویڈیو؟ مئے ویڈیو ہم الم سپورٹ بکنیں۔ مئے چینل ءِ، منی جند ءِ چینل ءِ مول مراد ہمشی کہ ما زبان ءِ فنکار ہستاں، بلوچی زبان ءِ گشندہ، شاعر، اشاں پروموٹ بکناں ءُ دیما بیاراں۔ اگاں مئے واستا بی ما ہما وقتا اے جہد ءَ کامیاب بیں، گڑا شما مارا سپورٹ کنیں، لائک کنیں، شیئر کنیں، سبسکرائب کنیں۔ ہر کجا وش وشحال باتیں، وشیاں نود شمے سرا سال ساچان باتاں۔